الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء صلى الله عليه وعلى آله وصحابه وبارك وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكذلك جعلناكم أمة وسطا وقال النبي صلى الله عليه وسلم فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين مد ازتمی خواہم خدا را خدایا از تو عشق مصطفیٰ را ایمان مائی تات خلفاء راشدین اسلام ما محبت آل محمد است واجب الاحترام شرفاء ملت بزرگو دوستو بھائیو عزیزو اللہ تبارک و تعالی وحدہ لا شریک لا سب دوستیں دی دینی پروگرام دے اندر حاضری منظور تے مقبول فرماوے تساں حضرات دے علاقے دے اس مشہور مدرسہ دا سالانہ پروگرام ہے جس دی غرض و غایت رضا الہی ہے محترم المقام حضرت مولانا مفتی محمد عمر فاروق صاحب مدظ العالی نے حکم فرمائے اصرار کیتے اس واسطے حاضری لواون واسطے آئے ہیں میرے بھائیوں اور بزرگوں اور دوستو تمام دنیا دے مذاہب اور ادیان دے وچ سچا دین اسلام ہے اسلام دا صحیح ترجمان طبقہ اہل سنت والجماعت ہے اور سارے دور دے اندر اہل سنت والجماعت دے صحیح پیروکار علماء دیوبندن جنہیں دے عقائد تے نظریات کتاب و سنت کنے ماخوزن اللہ دی رحمت نال انہیں حضرات دے ہر مسئلے تے پاک نبی دی مہر موجود ہے سب تو بنیادی شے بندے دا عقیدہ نظریہ اور ایمان ہے اس واسطے اسلام نے سب تو زیادہ عقائد دی اصلاح تے زور دتے جیندا عقیدہ صحیح ہے اوندا عمل قبول ہے جیندا عقیدہ صحیح نہیں او بندے دا عمل قبول نہیں تھیندا چاہے او بندہ کتنا اچھا عمل پیا کریندا ہووے عمل دی قبولیت واسطے ترے چیزاں ضروری ہیں تساں حضرات بطور سبق دے یاد کر کے گھن ونجو باقی احباب تک وی پیغام پہنچاؤ عمل اترے تائیں قبول نہیں تھیندا جب تک عمل کرن والے دا عقیدہ صحیح نہ ہووے مشرقین مکہ بہت سارے اچھے کم کریندے ہن انہیں دے اعمال برباد تھی گئے کہ انہیں دا عقیدہ صحیح کوئی نہ عقیدے دا صحیح ہونا اساسی چیز ہے بنیادی بات ہے عمل دی قبولیت دی اے بھی شرط ہے کہ عمل سنت دے مطابق ہووے جڑے بندے دا عمل سنت دے مطابق نہیں خدا عمل قبول نہیں کریندا تریجی بات یہ ہے کہ عمل جیرا وی کرے اللہ دی رضا واسطے کرے نیت دا خالص ہونا ضروری ہے اگر ریاکاری واسطے بندہ عمل کرے عمل قبول نہیں تھیندا نیت وی صحیح ہووے عمل وی صحیح ہووے عقیدہ وی صحیح ہووے پھر آدمی دا عمل قابل قبول ہے لائق قدر ہے وَمَنْ أَرَادَ الْآخِرَةَ وَسَعَى لَهَا سَعْيَهَا وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَئِكَ كَانَ سَعْيُهُمْ مَشْكُورًا بادشاہ فرمائے جڑا بندہ نیت سونی کریندے عمل سونا رکھیندے
عقیدہ سونا بنیں دے، ایمان کو مضبوط کریں دے۔ میں خدا این بندے دا عمل قبول کرے ساں، بلکہ این دی محنت دی قدردانی کرے ساں، ایک کو مزدوری وی عطا کرے ساں، نال نال او کچھ عطا کرے ساں جرا کچھ انہیں دے سوچ سمجھ جی کوئی نہیں۔ اس واسطے میرے دوستو اور بزرگو، زیادہ محنت فرماؤ، اپنے نظریات صحیح کرو، عقائد دی اصلاح فرماؤ۔ نظریات دے حوالے نال بہت ساریاں خرابیاں سارے دور وچ پیدا تھئی گئن۔ سب تو بڑی خرابی بے اعتدالی دی خرابی ہے۔ لوگ افراط و تفرید دا شکار ہیں۔ تساں حضرات دے اے گال ذہن نشین ہونی چاہیدی ہے، اہل سنت والجماعت دی صداقت دی ایک بڑی نشانی انہیں دا معتدل ہونا ہے۔ سارے اکابر علماء دیوبندی حقانیت دی بڑی دلیل انہیں دا اعتدال تے قائم رہنا ہے۔ اے حضرات معتدل طریقے تے رہندن، بے اعتدالی نہیں کریں دے، افراط نہیں کریں دے، تفریط نہیں کریں دے۔ افراط تفریط دا مطلب اے ہے جیندا جڑا مقام ہے او مقام کنے او کو ودھاؤ نہ، اور او مقام کنے او کو گھٹاؤ بھی نہ۔ اصلی مقام کو لو گھٹاونا تفریط ہے، اصلی مقام کو لو ودھاونا افراط زیادتی اور غلو ہے۔ او بھی مردود ہے، اے بھی مردود ہے، دوے چیزاں قابل قبول کائی نہیں۔ درمیانہ راستے تے چلن دا حکم ہے۔ جے کو تساں حضرات صراط مستقیم آ دیو، اللہ پاک نے اہل ایمان کو دعا وی یا سکھائیے، روزانہ نماز وچ تساں وی منگ دیو تے میں وی منگدا۔ ہر بندہ نماز دے اندر التجا کریندا کھڑے، اللہ پاک نے یہ درخواست کریندا پئے، اہدنا صراط المستقیم، ربا سکو سیدھے راہ تے چلا، سیدھا رستہ کر رستہ ہے، صراط الذین انعمت علیہم، انہوں لوگوں دے رستے تے چلا جنہیں تے تیری نعمت ہے، نبیوں تے خدا دی نعمت ہے، صدیقاں تے خدا دی نعمت ہے، شہیداں تے خدا دی نعمت ہے، نیک لوگاں تے صالحین تے خدا دی نعمت ہے۔ اللہ سگو نبیاں والے راہ تے چلا، سگو صدیقاں والے راہ تے چلا، شہیداں تے ولیاں تے غوثاں دے کتباں دے راہ تے چلا، اے صراط مستقیم والا رستہ۔ میرے پیارے دوستو، ای رستے تے چل سو تا کامیاب تھی ویسو، اگر افتراط تو تفرید دے اندر مبتلا تھی سو، صراط مستقیم تو تے ہٹ ویسو، بڑی خطرناک بات ہے۔ بہت سارے قومیں دے لوگ اس وقت تباہ تے برباد تھی گئے، انہیں دے اندر بے اعتدالی آ گئی ہے، اور بہت سارے طبقے دے حوالے نال لوگ بے اعتدالی دا شکار ہیں۔ کئی لوگ انبیاء دا درجہ پے ودھین، کئی لوگ اولیاء دا درجہ پے ودھین، کئی لوگ حضرت علی المرتضیٰ دا درجہ پے ودھین، کئی لوگ اہل بیت دا درجہ پے ودھین، ایویں کئی لوگ نبیوں دا درجہ پے گھٹین، کئی لوگ علی دا درجہ پے گھٹین، کئی لوگ اہل بیت دا مقام پے گھٹین، کئی لوگ اولیاء دی شان دے اندر کمی پے کرین۔ اے دوے چیزاں بڑیاں خطرناک ہیں۔ دعا کرو جو اللہ تعالیٰ سا کوئی بے اعتدالی کنے بچن دی توفیق عطا کرے۔ سارے آمین نے ویاہ دے۔ کنائے لوگیں نبی سائیں دے بارے بے اعتدالی کیتی ہے، آپ دی شان کو ودھا کے خدا نال ونجر لائے نے، بظاہر محبت دا دعویٰ کیتے نے، اپنے کتابیں دے اندر عشق دے اندر آ کے نبی دی شان کو ودھینے پین، خدا نال ونجر لینے پین، اے یہود و نصارہ والا طریقہ اختیار کرنے پین، اپنے کتابیں دے اندر لکھے نے، کہوں کیا عشق میں یارو کہ کیا معلوم ہوتا ہے، بہر صورت بہر مورت خدا معلوم ہوتا ہے، خدا کہتے ہیں جس کو مصطفیٰ معلوم ہوتا ہے، محمد مصطفیٰ معاشر میں تاہا بن کے نکلیں گے، اٹھا کر میم کا پردہ ہوئے دا بن کے نکلیں گے، حقیقت جن کی مشکل تھی تماشا بن کے نکلیں گے، بجاتے تھے جو انی عبدہ کی بیسری ہر دم، خدا کے عرش پر انی ان اللہ بن کے نکلیں گے۔ صحیح ہے، نبی خدا ہے، لا حول ولا قوت۔ آدھے نے میم دا پردہ پئی ودا وچو وچو خدا، انا للہ و انا الیہ راجعون، جے مصطفیٰ خدا بن گئے، استغفر اللہ، و شرک کیڑی شے دا نہ ہے۔ ایو کم تا عیسائی کیتا ہا جو عیسیٰ کو خدا دا پتر بنائے نے، شرک جو مبتلا تھا ان تباہ تے برباد تھی گئے۔
ਯਹੂਦੀ ਬਰਬਾਦ ਹੈ, ਨਬੀਆਂ ਦੀ ਸ਼ਾਹ ਦੀ ਤਨਕੀਸ ਕੀਤੀ ਨੇ, ਅੰਬਿਆ ਦਾ ਇਨਕਾਰ ਕੀਤੇ ਨੇ, ਯਹੂਦੀਆਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰ ਦਿੱਤਾ, ਯਹੂਦੀਆਂ ਨੇ ਤੌਰਾਤ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰ ਦਿੱਤਾ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸੋਹਣਾ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨਬੀ ਬਣ ਕੇ ਆਇਆ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਸੋਹਣੇ ਤੇ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਨਾਜ਼ਿਲ ਕੀਤਾ, ਇਹਨਾਂ ਨੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਨਬੂਵਤ ਤੇ ਰਿਸਾਲਤ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰ ਦਿੱਤਾ, ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਵੀ ਇਨਕਾਰ ਕਰ ਦਿੱਤਾ, ਇਹ ਵੀ ਤਬਾਹ ਤੇ ਬਰਬਾਦ ਹੀ ਗਏ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਦੋਸਤੋ, ਹੁਣ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਵੇ ਕਲਮਾ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਦਾ ਪੜ੍ਹੇ, ਫੈਸਲਾ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਕਰੇ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਗੁਲਾਮੀ ਕਰੇ, ਕਨੇ ਇਲਾਵਾ ਸਾਰੀ ਨਿਜਾਤ ਤੇ ਸੁਰਖਰੋਈ ਦਾ ਰਸਤਾ ਕਾਈ ਨਹੀਂ। ਲੇਕਿਨ ਨਬੀ ਕੋ ਨਬੀ ਮੰਨਣੇ, ਨਬੀ ਕੋ ਖੁਦਾ ਨਾਲ ਨਹੀਂ ਰਲਣਾ, ਗੱਲ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ? ਸਾਰੇ ਅਕਾਬਰ ਨੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਅਕਾਇਦ ਦੀ ਵਜ਼ਾਹਤ ਫਰਮਾਈਏ। ਅਗਰ ਸੋਹਣੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੇ ਈਮਾਨ ਖਿਨਾਵਣੇ, ਹਜ਼ਰਤ ਅਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਕਲਮਾ ਪੜ ਗਿਣਣੇ, ਹਜ਼ਰਤ ਅਬੀ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਤਮਾਮ ਸਹੀ ਅਕਾਇਦ ਕੋ ਤਸਲੀਮ ਕਰਨੇ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਅਬਦੀਅਤ ਵਾਲਾ ਅਕੀਦਾ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਬਸ਼ਰੀਅਤ ਵਾਲਾ ਅਕੀਦਾ, ਹਜ਼ਰਤ ਅਬੀ ਦੀ ਮਾਸੂਮੀਅਤ ਵਾਲਾ ਅਕੀਦਾ, ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਨਬੂਵਤ ਰਿਸਾਲਤ ਵਾਲਾ ਅਕੀਦਾ, ਹਜ਼ਰਤ ਅਬੀ ਦੀ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਵਾਲਾ ਅਕੀਦਾ, ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੀ ਅਫਜ਼ਲੀਅਤ ਵਾਲਾ ਅਕੀਦਾ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਫੌਕੀਅਤ ਵਾਲਾ ਅਕੀਦਾ, ਹਜ਼ਰਤ ਅਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਮਹਬੂਬੀਅਤ ਵਾਲਾ ਅਕੀਦਾ, ਤੇ ਸੋਹਣੇ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਹਯਾਤ ਤੇ ਬਰਜ਼ਖੀਅਤ ਵਾਲਾ ਅਕੀਦਾ, ਇਹ ਸਾਰੇ ਮਨੇ ਸੋ ਵਤ ਰਿਸਾਲਤ ਵਾਲਾ ਅਕੀਦਾ ਪੂਰਾ ਥੀ ਸੀ। ਸੋਹਣੇ ਨਬੀ ਕੋ ਮੰਨਣੇ, ਸਾਰੇ ਜਹਾਨ ਕਨੇ ਉੱਚਾ ਮੰਨਣੇ, ਖੁਦਾ ਕਨੇ ਘੱਟ ਮੰਨਣੇ, ਬਾਕੀ ਹਰ ਕਹੀਂ ਕਨੇ ਬੁਲੰਦ ਬਾਲਾ ਬਣਨੇ, ਤਮਾਮ ਅਹਲੇ ਸੁਨਤ ਵਲ ਜਮਾਤ ਦਾ ਅਕੀਦਾ, ਮੇਰੇ ਅਕਾਬਰ ਉਲਮਾਏ ਦੇਵਬੰਦ ਦਾ ਅਕੀਦਾ, ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਵੀ ਸੱਚਾ, ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਵੀ ਸੱਚਾ, ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਈਲ ਵੀ ਸੱਚਾ, ਤੇ ਹਜ਼ਰਤ ਇਸਹਾਕ ਵੀ ਸੱਚਾ, ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਵੀ ਸੱਚਾ, ਤੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਵੀ ਸੱਚਾ। ਲੇਕਿਨ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਦੇ ਮਕਾਮ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰੇਗਾ। ਮਦਨੀ ਕਰੀਮ ਚੌਲਾ ਤਬਕਾ ਦੇ ਸਰਦਾਰ, ਦੁਆ ਜਹਾਨਾਂ ਦੇ ਸਰਦਾਰ, ਨਬੀਆਂ ਤੇ ਰਸੂਲਾਂ ਦੇ ਸਰਦਾਰ, ਨੂਰ ਤੇ ਬਸ਼ਰ ਦੇ ਸਰਦਾਰ, ਅਵਲੀਨ ਤੇ ਆਖਰੀਨ ਦੇ ਸਰਦਾਰ, ਕਾਰਖਾਨੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜੈਸੀ ਹਸਤੀ ਨਾ ਅੱਜ ਤੱਕ ਪੈਦਾ ਥਈ ਨਾ ਕਿਆਮਤ ਤੱਕ ਪੈਦਾ ਥੀ ਸੀ। ਮਹਿਮੂਦ ਕੋਟ ਵਾਲਾ ਅਗਰ ਵਧਾ ਸਕਦਾ ਤਾਂ ਵਧਾ, ਲੇਕਿਨ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਕਨੇ ਵਧਾ, ਅਗਰ ਹਿੰਮਤ ਕਰ ਸਕਦਾ ਤਾਂ ਕਰ, ਖੁਦਾ ਦੀ ਸਾਰੀ ਖੁਦਾਈ ਕੋ ਇਕੱਠਾ ਕਰ, ਸਾਰੀ ਖੁਦਾਈ ਦਾ ਮਕਾਮ ਘੱਟੇ ਤੇ ਕੱਲੇ ਮੁਹੰਮਦ।